کرن دا۔ دراصل بات اے ہے، بشیر احمد ولد کالو، قوم ہمناݨی۔ میݙا ناں ہے سر غلام حسن ولد محمود خان، قوم کھوجہ۔ اے میݙے رقبے تے قبضہ کیتی کھڑے ناجائز۔ 10 8، 10 12 سال تھی ڳئے، میں سعودی عرب ہامی۔ تے لہذا اتھاں کجھ قبضہ کیتے، کجھ میݙے سامݨے کیتے سی۔ ہل چلائی ویندے پتریں کوں، آہدے اے رقبہ وہا ݙیو، سامݨے ساݙا ہے۔ میں اوکوں چھی ست بار آکھیا، یار رقبہ میݙا ہے، چھوڑ ݙے، رقبہ میݙا ہے، چھوڑ ݙے۔ اڄاں کہنا تیݙا ہے تے ثابت کر۔ پٹواری منگوائے سے سارے ایندے بھراویں کوں، حاجی غلام فرید کوں آکھے، کریمݨ کوں آکھے، ایندے بھرا ہن۔ ایندے بھتریجے عبدو ہے، اوکوں آکھے، عبدالعزیز کوں آکھے، رحمتو کوں آکھے، دوست محمد خان قوم دا وݙا ہے، اوکوں آکھے۔ انہیں آکھے ساݙے سارے ذاتی رقبے ولائی کھڑے، اے بالکل خراب ہے، توں دعوی تقسیم دی درخواست ݙے۔ ولا ایندا بھتریجا ہے، اوکوں آکھے، بھڑینجا ہے ایندا خورشید، اوکوں آکھے۔ انہیں آکھے یار ساݙے رقبے ولائی کھڑے، سرکاری ولائی کھڑے، تے ولا جیڑھا پرائیویٹ ولائی کھڑے، اے لہذا میݙا رقبہ ہے۔ ولا میں اپیل دی درخواست ݙتی ہے دعوی تقسیم دی تحصیلدار دے کولوں۔ موقع تے پٹواری آئے، او چار بار کچھے سی۔ میں آکھیا یار بار بار کیوں کچھیندیں توں؟ او آکھیا یار اے میݙے کولوں پچھ پچھی تھیوݨی ہے، تیݙے کولوں نہ۔ تے او سارا رقبہ کچھ گھنے، میݙے 14 مرلے رقبہ ہے، ایندے کولوں اے ولائی کھڑے۔ تے ایں نہیں ݙتا، او فرض قبضہ بݨائے، او میݙے کولوں ہے پیا۔ تحصیلدار دے کولوں پیشی چلدی رہ ڳئی 4، 5 مہینے۔ اے ہک ݙیہاڑی پیش نہیں تھیا۔ او آخر یک طرفہ کر تے میݙے حق ڈگری کر ݙتی۔ اے قانون ڄاݨدے، میں نہیں ڄاݨدا۔ ایکوں سپورٹ ہے۔ ڈی سی صاحب دے کولوں ایندا جواترا ٻیٹھے، اتھوں دی سپورٹ ہے، صلاح مشورہ اتھوں گھن آندے۔ اوندا ناں ہے مجاہد ولد مصطفیٰ، قوم ہمناݨی، ایندا بھݨینجا ہی ہے، جواترا ہی ہے۔ او ایکوں طریقہ کار ݙسیندے۔ ولا پولیس اچ میں رپورٹ کیتی ہے، اتھاں پولیس موقع تے آئی ہے، خدا بخش ہک ناں ہا پولیس دا۔ اوں آکھیا چاچا ایندے خلاف خدا بخش اے ایس I ہے؟ ہاں، رٹ کر ایندے خلاف۔ اوں سݙیے، انہاں کوں آکھے، نہیں آیا موقع تے۔ عزیز کوں آکھیا سی چاچے کوں بھیج۔ اوں آکھیا میں ضمانت نہیں چیندا، انہاں کوں آکھ ݙیندا۔ اوں آکھیا او نہیں آیا، ول ڳئے۔ پولیس والا سویرے گھر ایندے، ملازم سارے ڳئے ڈبہ۔ ایندا پتر نکتے، اوں آکھیا ساݙا کیس چلدا پئے، دیوانی اچ اساں نہیں رہندے۔ او نہیں آیا، سر میݙی کہیں نہیں سݨی۔ او فیصلہ میݙے حق اچ تھی ڳئے۔ ولا ایں اپیل کیتی ہے۔ فیصلہ پہلے مہینے تھئے، اپیل دا میکوں پروڈ ملے 11ویں مہینے دی 3 تاریخ کوں۔ ملیا کائنی، میں آپ ڈائریکٹ ڳیا۔ اتھاں ڳیا، انہیں آکھے پیشی ہے۔ ولا 12ویں مہینے دی کئی تاریخ کوں آئی، میں اتھاں حاضر تھی ڳیا۔ اڄ تلک 1.5 سال تھی ڳئے اے ڈی سی آر کولوں، اڄ تک او کیس کائنی سݨیا۔ ہݨ او ایں پیشی تے آکھے میں نوٹس بھیڄن تے جاری کر ݙتن۔ نوٹس او نہیں کریندا بار بار۔ ہݨ میں آپ ڳیا، خرچہ کر کے نوٹس کڈھوائن۔ ہݨ میں پٹواری کوں ݙینداں، پٹواری ولا بھیڄیسی۔ میں ایکوں آکھیا توں یا ذاتی اپݨا رقبہ پورا کر، یا میکوں کرݨ ݙے۔ رقبہ تاں ہمسائے سارے، رشتے دار، حق ہمسائے، ممبر، چیئرمین، سارے کوں آکھیے۔ کہیں میݙی ڳالھ اڄ تک نہیں سی منی۔ او اڳتے کھاوݨ دے چکر اچ ہے۔ بس کئی سال اور کھا گھناں، اور کھا گھناں۔ اے ݙیکھو، اے نال دیوار ہے میݙی، ایندے نال پاݨی ٹچ ہے۔ میں سارا کجھ آکھیے، چاول کاشت کیتے ہوئے، پاݨی لڳے دیوار کوں، دیوار ٻہہ ڳئی ہے۔ دیوار رڑھی کھڑی ہے۔ ہاں، دیوار او پاسے تے آ تھی ڳئی ہے۔ پورا مکان، کمرہ، ہر چیز میݙا ڈھاندے۔ میں کیندے کولوں ونڄاں، کیڑھی عدالت اچ ونڄاں، کون سݨدے سر؟ ݙیکھو ہݨ فیصلہ ڈی سی آر کوں میں ملیاں، اوکوں میں ساری حال حقیقت سݨائی ہے۔ میں اوکوں آکھیا میݙا کوئی 1 انچ دی معذورت کائنی، اے کر توں فیصلہ کر۔ اوں آکھیا او آہدے توں میݙا فرنٹ پوائی کھڑی۔ سر میں آہدا جیویں میݙا حق ہے نے سامݨے، ایویں میکوں فرنٹ دی میکوں ضرورت کائنی، نہ میں حرام کھاندا، نہ میکوں ضرورت ہے۔ کوئی افسر آوے، کوئی ملازم آوے موقع تے، اللہ واسطے جیڑھا نا ایکوں ݙیکھے، میݙا فیصلہ کرے۔ میں ہݨ کیݙے ونڄاں؟ وزیر اعظم دیاں خبراں سݨ سݨ کنے مافیا گروپ دے خلاف اے ہے، او ہے۔ ایندے کہیں رشتہ دار کوں سݙو، سارے کنے پچھو، موقع تے آؤ۔ کوئی افسر آوے، ایندے بھݨیجے کنے، ایندے سکے بھراویں کنے پچھو، کون غلط ہے، کون جھوٹا ہے۔ سر کہیں دی ڳالھ ہی نہیں منیندا اے شخص۔ اے تصویراں ہن، اے سامݨے میݙے مکان دیاں۔ اے اللہ واسطے کوئی افسر سݨے، کوئی موقع تے آوے، میں حاضر ہاں۔ جھوٹا ہے، میکوں اتھاں ہی موقع تے آکھن توں جھوٹا ہے۔ سچا تاں سدھی ڳالھ ہے۔